الحمد لله رب العالمين دين إياك نعبد وإياك نستعين إنا أرسلناك شاهدا وكفى بالله وكيلا الله أكبر الله أكبر Alhamdulillahi Rabbil Alameen wa salatu wa salam ala rasulihi Muhammadin wa ala alihi wa ashabi ajmain. Ma kana Muhammadin aba min rijalik walakin khatam rasul. Qala Nabiyya sallallahu alayhi wa sallam man tashabbaha bi qaumin fa bi hubbihi min. Aw kama qala alayhi salatu wa salam. Muazzaz Allah Rabbul Izzat sun chi karam fazal ta inayat in Allah Rabbul Izzatan aisiyat muhabbatas mazan panyo garo maz kad کنس سفر میلیا دور کنس کام اوس مگر محبتن مذکور اسی سفر تائی کہ اس کر قیام تک دو شفاعت حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یور چاہی زیارت کرنے کیا لوگ تو یہ حض یہ ساری آئی نا کیا یم حض گھش ٹی ویس پہ وار ہاو ساری اچھا غریبن ہند حج ہوئے ساری گھسن وچن یہ کھانے کعب حساب یہ حض گھس وچن ساری ٹی ویس پہ یہ کران جلکی ہش ہاوان دویم دپان بہنے ون آسان تو یہ مکلون ہایت اس لیے چھس بہ عرض کران سارے شوق سارے حج کرن شوق سارے نبی صاحب صلی اللہ علیہ وسلم بس کران تہ پہ عرض تہ ملازم امی بیہ کور دہ تو دہ خور پرنس کاربارس وباہس بیمار صلى الله